بسم الله الرحمن الرحيم ابن ناو خدای پر دلوان کار. حميم حامیم گوتن السروان حرفت کرکری لدسپیکا سورة بقرة بوریا. تنزيل الكتاب من الله العزيز الحكيم. اف قرآنا اجنك خدای ظال کار بنجهات یخاره. إن في السماوات والأرض لآيات للمؤمنين. اد هر حفت عسمانا دا یت باران جيت ات و دا عردی دا یت چکری جدر کفتین دلیل و هجتت اشکرا بوان هنه یت باوری پد اینن. وفي خلقكم وما يبث من دابة آيات لقوم يوقنون. و دا افراندنا هوا دا وان خدان رحت کل عردیت بلاف و السرپ رفد چن دلیل و هجتت اشکرا بوی ملتی هنه یه باوریه که باوری بخودت اینن. واختلاف الليل والنهار وما أنزل الله من السماء من رزق فأحيا به الأرض بعد موتها وتصريف الرياح آيات لقوم يعقلون. و دجیک جدابونا شوه و روژه دا و او بارانا خودش عسمانی اینا یخاره و جوی عرد پیشین کری پشتی کو او هشک بوی و د اینانا بایدا بو هوا دلیل و هجتت اشکرا بوی ملتی هنه یت آیتت خود بگهت. تلك آيات الله نتلوها عليك بالحق فبأي حديث بعد الله وآياته يؤمنون. ام وان آیت و دلیل بوتا ای پیغمبر اب حقیت خوینین و جا پشتی خود و آیت و دلیل د توحیداوی او د باوریه اب چو گوتن اینن. ويل لكل أفاك أثيم. تی چونو نمان بو هر کسا که پر دروین و گلک گناه کار بد. يسمع آيات الله تتلى عليه ثم يصر مستكبرا كأن لم يسمعها فبشره بعذاب أليم. وی گوهل آیت دی کتاب خودت بد دم بویت این خواندن پاشی او پتر پناف کفر خدا دچت و خوش هند مزنترت بیند و گوهداری خود و پیغمبری وی بکت. هر وکی وی گوهل وان آیتت خود نبوی یت بوی هاتین خواندن و جاتو مزگینی عذاب کاب ایش و نخوش القیامت جهنم دا بدوی پر دروین گناهکار. وإذا علم من آياتنا شيئا اتخذها هزوا أولئك لهم عذاب مهين. و اگر وی پر دروین گناهکار تشتکش آیتت مزانی او دیوی بخوکتا جه یاری و ترانا او عذابک او پر رزیل و شرمزار ببن بوهیا. من ورائهم جهنم ولا يغني عنهم ما كسبوا شيئا ولا ما اتخذوا من دون الله أولياء ولهم عذاب عظيم. البراهية وان كسي ترانا بخوب آياتت خودت كان جهنم هيا و او مالو عيال وان هي ابتشتكي مفاي ناگهين توان هروسا او خداوان دت وانش بلي خود پرستن جيبوت كر او جي فايده ناگهين نوان و عذابك مازن بوان هيا. هذا هدى والذين كفروا بآيات ربهم لهم عذاب من رجز أليم. اف قرآن يما بوتا اينا يخاري رنشادان و دليلك السر حقية هچيل ديف بچتو كاري پي بكت او ده بريويدة تركاراست و اوید كافري پكري نخوشترين رنگ عذاب الرجا قيامت بوي هيا.
الله الذي سخر لكم البحر لتجري الفلك فيه بأمره ولتبتغوا من فضله ولعلكم تشكرون. خدای دریا بو هوا بندست کری دا گمی اب فرماناوی تیدا بچن و دا هینش قنجیاوی گلک رنگت بازرگانی بخو بخازن و دا هین شکراوی بکن السر و قنجی کوی دریا بندستی هوا کری و گهداریا امروی بکن. وسخر لكم ما في السماوات وما في الأرض جميعا منه إن في ذلك لآيات لقوم يتفكرون. و هر تشتکی العسمانا وکی روژه و هیوه و ستیرا و هر تشتکی العردی وکی حیوانت و دارو بارو گمیا وی بندستی هوا کرینه افقنجیه همی منتن خود الهوا کرین و جاهین پرستنا وی بتنه بکن و چه شریکا بونه دانن ادوان قنجیا دایت خود داینه هوا نشان و دلیلت اشکرال سر توحید خود هنه بوی ملت هزرا خو اد آیتت خود داد کت و جکی بخوشت گرد. قل للذين آمنوا يغفروا للذين لا يرجون أيام الله ليجزي قوما بما كانوا يكسبون. تو ای پیغمبر بجوان یت باوری اینایی بلا او الوان ببورن یت چاوری خیر خود نکن و عذاباوی نترسن اگر وان نخوشی گهانده خودان باورا دا خود جزای وان بود پارسا الدیف کریارت وان یت دنیای بدته دم وان نخوشی ادگهاندن خودان باورا. من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها ثم إلى ربكم ترجعون. اچی گهداری خود بکت اوی چاکی بخو کر و هچی ت دنیای دا کارک خراب بکت اوی خرابی گهانده خو پاشیهین گلی مروفا پشتی مرنه ده زفرنانک خدای خو و جاو ده جزای هر ایکیل دیف کاروی دته. ولقد آتينا بني إسرائيل الكتاب والحكم والنبوة ورزقناهم من الطيبات وفضلناهم على العالمين. و براستی ما تورات و انجیل و حکمداریا اپوان دابو اسرائیلیا و برا پتر اجوان پیغمبرت جدونده ها ابراهیمی متنافوان دا هنارتن و مشتشتت پاقج رزق داوان و ما او ابسر همی خلق زمان وان اخستبون. وآتيناهم بينات من الأمر فما اختلفوا إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم إن ربك يقضي بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. وما شريعتت اشكارات در حق حلالي و حرامي دا و او نشانت حقي برچاف بكن دانا اسرائيليا و جاوت نافبرا خدا جيك جدا نبون حتى ظانين بوهاتي و هجت السروان اشكارا بوي و هما زيدگاويا هندك جوان السر هندكا اجبر خمازن کرنه بو او بروان دایا هنده و او چنده بکن هندی خدای تیل روژا قیامته حکمیت نفبروان اسرائیلیت جیک جدا بویدا ادکت و او گفه بو و امتی جی دا او نکن یا اسرائیلیا کری. ثم جعلناك على شريعة من الأمر فاتبعها ولا تتبع أهواء الذين لا يعلمون. پاشیمتو ای پیغمبر السر بازکا دینی اشکرا دانایی و جاتو دی کفتنا وی شریعتی بکه یما بوتا دانایی و دی کفتنا دلچونت وان نکه ید چزانین بشریعت خود نهی و اف آیتا نشانکا مزنه السر تمامیا وی دینی و کدویت اوی حکم دار بد و کار اپوی بیتا کرن.
إنهم لن يغنوا عنك من الله شيئا وإن الظالمين بعضهم أولياء بعض والله ولي المتقين. هندیف بود پارسانا ایت کو داخازشتت کن کو تو دی کفتنا دلچونت وان بکی او بتشتکی مفای ناگهین نتا ای پیغمبر اگر تا دی کفتنا وان کر و خودت عذاب دایی و هندی او زور دارن یت پیل تخیبت خودت دانن اجدری و جهیا و هر ایکی وکی وان هندک جوان پشتوانت هندکانا دجی خودان باورا و خود پشتوان تقوى دارایا. هذا بصائر للناس وهدى ورحمة لقوم يوقنون. اف قرآن یا مبوتا اینا یا خار ای پیغمبر مروف حقیقت بینن و پیپ رکا درستد کون و او رنشادان و دلووانیه بوی ملت باوریه که باوری اپراستیاوی هی و کو اوشنک خوده. أم حسب الذين اجترحوا السيئات أن نجعلهم كالذين آمنوا وعملوا الصالحات سواء محياهم ومماتهم ساء ما يحكمون. یان اره اوید خرابی کرین و پیغمبرت خود دروین در خستین و فرمان خدای خو اب جهن اینای او هزرت کن که ام دیوان وکیوان لیکین یت باوری بخود اینایو پیغمبر توی راستگو در خستین و چاکی کرین و پرستن بو خود بتنه کری و که عمل دنیای و آخرت دیوان اینین رزکه پیس حکم اوت کن که باشو خرابا اد این رزکه. وخلق الله السماوات والأرض بالحق ولتجزى كل نفس بما كسبت وهم لا يظلمون. و خود عسمان و عرض اب حقیه و دادی آفراندینه و دا جزای هر نفسك الآخرت الدیف کاره و بیت دان و چزور داری لوان نائتا کرن. أفرأيت من اتخذ إلهه هواه وأضله الله على علم وختم على سمعه وقلبه وجعل على بصره غشاوة فمن يهديه من بعد الله أفلا تذكرون. اری وجاتا ای پیغمبر او کس دیتیه یه دلچونا خوب بخو کریه خداوند وجا هر تشتکی دلوی بخازت اوید کت و خود پشتی زانین گهاندیه و چه جدبو نهلاین او برزکر لو او گهنادتا چه شیرتا و وجه که بخو جوار ناگرد و خود ختم السر دلوی دایا وجا او اده تشتکی ناگهت و پردل سرچاوتوی داناینه لو او دلیلت خود نابیند و جا پشتی خود او برزکری کی هیا بروی بدت حقیه و ریک نشا بدت اره و جماهین ای گلی مروفا بیرا خلنا اینن دا بزانن که هچی خود او برزکر بد کسک نابتوی بین تسر ریک و او بخوشی قطب ریک ناکوت. وقالوا ما هي إلا حياتنا الدنيا نموت ونحيا وما يهلكنا إلا الدهر وما لهم بذلك من علم إن هم إلا يظنون. وان بود پارسا اجدرو پیکرن پرابونا پشتی مرنگوت هما جین اوایا امد دنیای داد بین سری اجوی پیوتر چه جین دینینن و هما سال و زمان هر دید سر مرابورن یعنی خدایک نینه وان بمرینت و وان بود پارسا چه زانین پوی چنده نینه هما او گمان و تخمینن او بخود کن. وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ مَا كَانَ حُجَّتَهُمْ إِلَّا أَن قَالُوا ائْتُوا بِآبَائِنَا إِن كُنتُمْ صَادِقِينَ.
و اگر آیت ميت اشکرا بوون بود پارساد این خواندن یتکو بحث رابونا پشتی مرنید کن هما هجتوان اویا او دبیجن پیغمبری صلاف لبن و کانتو و اوید گلته دا بابت ما اوید مرین زندی بکن اگر هیند وی آخفتنا خودت راست گونه. قل الله يحييكم ثم يميتكم ثم يجمعكم إلى يوم القيامة لا ريب فيه ولكن أكثر الناس لا يعلمون. تو ای پیغمبر بیجوان خودیا ات دنیای دا هوا هند زندید هیلت هندی ویدوید پاشی او هوات مرینت پاشی الروژ قیامت یا گمانت دانه او هوا هم یا زندید کتوه بله پتریا مروبا نزانن کو خودی پشتی مرن دیوان زندی کتوه. ولله ملك السماوات والأرض ويوم تقوم الساعة يومئذ يخسر المبطلون. وملك هر حفت عسمانا وعردي خديا وروج قيامت رادبت دم خدي مرياش قورت وان رادكت او كافر خسارت دبن يتباوري بخدي نائناي وبوان آيات اشكرا يتوي بو پیغمبرت خو إناي نخاري. وترى كل أمة جاثية كل أمة تدعى إلى كتابها اليوم تجزون ما كنتم تعملون. و تو ای پیغمبر الروژ قیامت دبینی هر ملتک یکفتی سرچوکا هر ملتک بو کتابا کریارت خو اد ایتا گازی کرن و بوانت ایتا گوتن افرو جزای کریارت هوایت باشو خراب دبو هوا ایتا دان. هذا كتابنا ينطق عليكم بالحق إنا كنا نستنسخ ما كنتم تعملون. اوه کتابا میا اپ راستی و بیک ماسی بحث کار هوت کت هندی امین مفرمان الملیاکتا کربو کو کریارت هوا بنویسن. فأما الذين آمنوا وعملوا الصالحات فيدخلهم ربهم في رحمته ذلك هو الفوز المبين. و جهندی اون یتباوری اینای و کارت چاک کرین خود اپ رحمه خوانت بتا بحشت خو و او سرکفتنا اشکرا. وأما الذين كفروا أفلم تكن آياتي تتلى عليكم فاستكبرتم وكنتم قوما مجرمين. و هندی اون یت کافر بوین بو پاش و برند بوان ایتا گوتن ارمات دنیای دا آیتت من بو هوانت هاتنا خواندن و جا هوا خوش هند مزنتر ات دید و هین گوه خوب بدن و باوریه پی بینن و هین ملتا که بود پارز بون هوا گناهت کرن و باوری بجزادان نت اینا. وإذا قيل إن وعد الله حق والساعة لا ريب فيها قلتم ما ندري ما الساعة إن نظن إلا ظنا وما نحن بمستيقنين. و اگر بو هوا هات با گوتن هندی سوزا خودیا اب زندی کرنا مریا راستیا و گمانت هاتنا قیامت دانینا هندا بجن ام نزانین قیامت چیه و یشمه و هاتنا و تخمین و گمانه و ام اجهاتنا و اد پشت راست نینین. وبدا لهم سيئات ما عملوا وحاق بهم ما كانوا به يستهزئون. و بوان یتدروب آیتت خود کری کریتا کارت وان ات دنیای دا کرین اشکرا بون و او عذاب خود یوان یاری پیت کر اب سر وان هات. وقيل اليوم ننساكم كما نسيتم لقاء يومكم هذا ومأواكم النار وما لكم من ناصرين.
و بوان کافراهاتا گوتن افرو ام ده هوا هیلینت عذاب جهنم دا وکی هوا باوریاب خدای خو هلای و هوا کار بو دیدارا اوه روژا خو نکری و مالا هوا دیت آگیر جهنم دا بد و هوا چو پشتاوان نابن عذاب خودش هوا بدن پاش. ذلكم بأنكم اتخذتم آيات الله هزوا وغرتكم الحياة الدنيا فاليوم لا يخرجون منها ولا هم يستعتبون. اف عذاب خود اجبر هنده یا هاتی سر هوا چونکی هوا یاری و ترانه بخوب آیت و دلیلت خود دکرن و خملا جینا دنیای هینت سردا بربون و جا او افروش آگیری در ناکون و او بو دنیای نائن زفراندن داکو شنی توبه بکن و کار چاک بکن. فلله الحمد رب السماوات ورب الأرض رب العالمين. بجا حمد و سپاسی بو خود بتنه بن خدای عرض و عسمانا خدای همی چیکریا سرقنجیتوی یتنائنا هجمارتن. وله الكبرياء في السماوات والأرض وهو العزيز الحكيم. ومظني ودس هالات الشيان العرض عسمانا بوي بتنيا و ظال نائتا بيزار كرن يكار بنا جهد قوتنو كريارو شريعت خدا يباكو بلند بت خداي ابحق او بتنيا.